لفظ جاڳا جاڳݨ توں نکتے۔ لفظ جاڳا جاڳݨ توں نکتے، پر جاڳے دی کئو جئیں ویلے وی کنیں اچ پوندی ہے تاں دول دمامے، بیناں واڄے، زیل نغارے، جھمراں تاڑیاں اچ چپڑیاں تے ݙاکیاں دی لئے بت اچ سریراں چڑھا ݙیندی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ خوشی دا احساس جاڳ پوندے۔ بے شک۔ جاڳا سڄݨاں تے میل تے خوشی دا ناں ہے۔ واہ واہ۔ اڄوکے دور اچ میں وانگوں ادھ کھڑ لوک خوش نصیب وی ہن اتے بد نصیب وی ہن۔ واہ واہ۔ خوش نصیب ایں سانگوں جو اساں سرائیکی وسیبی تہذیب و ثقافت دا عروج ݙٹھے۔ واہ واہ۔ جتھاں سکیاں دی سک اتے سڄݨاں دی چھک بیان توں ٻاہر ہے۔ واہ واہ۔ بد نصیب ایں ڳالھوں ہیں جو اساں وسیب دے سوہݨے سوݨ، محبتاں، عقیدتاں، خلوص، ہک ٻئے دے کم آوݨ، اے قربان تھیوݨ دا جذبہ اپݨے ہتھوں ٹوری ٻیٹھوں۔ ہائے ہائے۔ ہݨ سک سک ڳئی ہے اتے چھک وی چھکی مکی رہ ڳئی ہے۔ واہ واہ۔ ول ظلم اے تھئے جو ریت دی مٹھ وانگوں مٹھ وی نئیں گھٹی، جو اساں ریت دی مٹھ وانگوں مٹھ وی نئیں گھٹی۔ اچھا وت جدت دی آڑ اچ دور وی ایں بدلے، جدت دی آڑ اچ اے دور وی ایں بدلے جو اساں مٹھ گھٹݨ وی نئیں چاہندے، جے چاہندے وی ہیں تاں گھٹ نئیں سڳدے۔ واہ واہ۔ تساں ݙیکھو، اڄ دا نینگر وسیب دے ہاں ٹھار رسماں ریتاں دی چس رس توں بے خبر ہے۔ اڄ دا نینگر جھمر دے پھیر اچ گھلکدے لاچے دی لمبی ٹیٻک نئیں ڄاݨدا۔ واہ واہ۔ اڄ دا نینگر چپڑی تے ݙاکیاں آلے جھمر نئیں ڄاݨدا۔ واہ واہ۔ ٻالیں دی اے حالت ہے جو جݙاں دے بوچھݨ ادھورے تھئن، تݙاں دا بوچھݨ دے پاند اچ ٻدھے پیسیاں کوں نئیں ݙٹھا۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ اڄ دا نینگر وانجھی ورلا، پھکریاں، ڈھبریاں، پھتوں، ݙاکے چم، اتلی، تلویں، کیڑی، لک چھپا اتے وٹ گھروڑا نئیں ڄاݨدا۔ واہ واہ۔ او نئیں ڄاݨدا جو مٹی دے گھر بݨاوݨ، بݨا تے ونڄاوݨ دی کیجھی چس ہئی۔ واہ واہ، واہ واہ۔ پر او پرفیوم دی خوشبوئیں اچ گم تھی تے اپݨی مٹی دی خوشبو توں بے ہزا تھی ڳئے۔ ہائے ہائے۔ یار اللہ ڄاݨے اساݙے گھریں اچ دال دی دھونگاری دی خوشبو کیݙے اݙ ڳئی ہے۔ واہ واہ۔ دال پکے ہا تاں آڑے پاڑے چوں ٻال منگریاں چا بھاڄی وٹاوݨ پڄ آون ہا۔ آہا۔ بھاڄی چھوڑو، اساݙے کول تاں پڳوں وٹاوݨ آلی صدیاں دے ڳانڈھے کوں نبھاوݨ والی ریت وی مک ڳئی ہے۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ بھاڄی چھوڑو، اساݙے کول تاں پڳوں وٹاوݨ آلی صدیاں دے ڳانڈھے نبھاوݨ آلی ریت وی مک ڳئی ہے۔ شئیت میں کہیں ٻئے پاسے ٹر پیاں۔ ݙکھ ہی ݙکھ ہن، سمجھ نی آندی جو ڳالھ کتھوں شروع کراں تے کتھاں ختم کراں۔ خیر، ناصر اعواݨ سئیں تے غیور بخاری سئیں دا ٻہوں تھورائت آں جو انہاں سرائیکی جاڳے دا اہتمام کیتا اتے وسیب دے کجھ رسماں ریتاں کوں یاد کرݨ دا موقع ݙتا۔ ڈھیر محبتاں۔ جی واہ واہ، واہ واہ، واہ واہ۔ غزل دے کجھ شعر جو کیرھی ڳالھ اے بھلا یار کیوں کینی آئے؟ واہ واہ، واہ واہ۔ کیرھی ڳالھ اے بھلا یار کیوں کینی آئے؟ رات جاڳا جو ہا یار کیوں کینی آئے؟ کیرھی ڳالھ اے بھلا یار کیوں کینی آئے؟ رات جاڳا جو ہا یار کیوں کینی آئے؟ اور میں تاں ہر کہیں دے مر جی تے سانجھا ہامی۔ میں تاں ہر کہیں دے مر جی تے سانجھا ہامی، ݙاڈھا چنتا ریہا یار کیوں کینی آئے؟ میں تاں ہر کہیں دے مر جی تے سانجھا ہامی، ݙاڈھا چنتا ریہا یار کیوں کینی آئے؟ اور بین ہئی دول ہا نال ہن جھومری۔ بین ہئی دول ہا نال ہن جھومری، کہیں ہے پچھا یار کیوں کینی آئے؟ اور میݙو آوݨ کنوں جیرھے چکدے نہ ہن، میݙو آوݨ کنوں جیرھے چکدے نہ ہن، دل کوں دھڑکا لڳا یار کیوں کینی آئے؟ اور یار وارث میں ناصر توں پچھ پچھ تھکاں، یار وارث میں ناصر توں پچھ پچھ تھکاں، ݙیکھ گوپے تے آ یار کیوں کینی آئے؟ یار وارث میں ناصر توں پچھ پچھ تھکاں، ݙیکھ گوپے تے آ، یار کیوں کینی آئے؟ کیڑھی ڳالھ اے بھلا، یار کیوں کینی آئے؟ پہلا شعر میں سئیں اعجاز الرحمان دی زیر نظر کہ رکھ حوصلہ، روک نہ پیر اپݨے، جیڑھا ٹر پوندے پندھ کر ویندے۔ واہ واہ، واہ واہ۔ رکھ حوصلہ، روک نہ پیر اپݨے، جیڑھا ٹر پوندے پندھ کر ویندے۔ کر جرات جوانی ساتھ ݙیسی، مایوس تاں بازی ہر ویندے۔ واہ واہ۔ کہیں ٻݙدے شخص کوں آکھے کوئی، ہݨ ترئیں ترئیں تر ویندے۔ کوئی منصف گھر نی رہ سڳدا، کوئی ہر دل وچ کر گھر ویندے۔ کوئی منصف گھر نی رہ سڳدا، کوئی ہر دل وچ کر گھر ویندے۔ ہک ایویں تہاݙی نظر کہ تیݙی جھوک تے کتواں سال ہوسی، لئی ٻیٹھے پیار دے دھوئیں ہیں۔ تیݙی جھوک تے کتواں سال ہوسی، لئی ٻیٹھے پیار دے دھوئیں ہیں۔ دیدار تھیوے بھاویں نہ تھیوے، ہر حال دے وچ خوش ݙوہیں ہیں۔ جݙاں پیار دی نوکری ݙیوݨی ہے، اݨ سونہے دے وی سونہے ہیں۔ تیں منصف قول نبھائے کینی، اساں جیویں ہاسے اونویں ہیں۔ تیں منصف قول نبھائے کینی، اساں جیویں ہاسے اونویں ہیں۔ ہک نظم تے اجازت چاہساں کہ اساݙے ہتھیں ادب دا سجھ ہے، اساں جہالت مکاوݨی ہے۔ اساݙے ہتھیں ادب دا سجھ ہے، اساں جہالت مکاوݨی ہے۔ اساں محبت دے پھل رہا تے اپݨی دھرتی وساوݨی ہے۔ اساݙے ہتھیں ادب دا سجھ ہے، اساں جہالت مکاوݨی ہے۔ اساں محبت دے پھل رہا تے اپݨی دھرتی وساوݨی ہے۔ اساں تاں ہیسے ازل دے ناچے، اساݙا پورا وجود گھنگرو۔ اساں تاں ہیسے ازل دے ناچے، اساݙا پورا وجود گھنگرو۔ وفا دے پڑ تے ہراں جفا کوں، اے روح رنگیلی نچاوݨی ہے۔ اساݙی دھرتی دے لوک منکر، اساݙی مٹی مٹا نہ سڳسن۔ اساں تاں خاک شفا سمجھدوں، اساں تاں چم چم تے چاوݨی ہے۔ مہربانی سئیں۔ اساݙی دھرتی دے لوک منکر، اساݙی مٹی مٹا نہ سڳسن۔ اساں تاں خاک شفا سمجھدوں، اساں تاں چم چم تے چاوݨی ہے۔ میں نوٹ اکھیں تیکوں جھلیا ہم، بݨا تماشا نہ تھی تماشا۔ میں نوٹ اکھیں تیکوں جھلیا ہم، بݨا تماشا نہ تھی تماشا۔ نکل تے چہرے تے ہنج بھولی، اڄائی خلقت کھلاوݨی ہے۔ اور سڄݨ دے صدقے ملی ہے ساکوں، اے ہر کہیں کوں عطا نی تھیندی۔ سڄݨ دے صدقے ملی ہے ساکوں، اے ہر کہیں کوں عطا نی تھیندی۔ اساں تاں منہ تار تھی ڳئے ہوں، ساݙے چودھار ساوݨی ہے۔ اور ایں روح دی روہی تے ٻیٹ تھل اچ، وفا دی صورت ہمیش رہسوں۔ اساں محبت دے میر منصف، اے ڳالھ گھر گھر پچاوݨی ہے۔ اساں محبت دے میر منصف، اے ڳالھ گھر گھر پچاوݨی ہے۔